لا نبي بعده. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه، وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وهامان وقارون فقالوا ساحر كذاب. فلما جاءهم بالحق من عندنا قالوا اقتلوا أبناء الذين آمنوا معه واستحيوا نساءهم وما كيد الكافرين إلا في ضلال. وقال فرعون ذروني أقتل موسى وليدع ربه إني أخاف أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد. وقال موسى إني عذت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب. ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين۔ شی آیتاں دیم سورت ءِ دومی رکوع ءِ تہا اللہ تعالی تخویف اخروی، یعنی چہ آخرت ءِ عذابا نافرماناں ترسینتگ، اور پدا تخویف دنیوی، چہ دنیا ءِ عذاباں، اولم یسیروا فی الارض، رکوع ابتداء ترسین کہ اللہ ءِ نافرمانی مکنیں، دنیا ءِ عذاباں مکئے۔ تو شی آیت انت، ولقد ارسلنا موسی بآیاتنا وسلطان مبین، تخویف دنیوی اللہ تعالی یک ٹوئی نمونہ پیش کنگ ءَ انت۔ یعنی دیمے آیت انت تخویف دنیوی ار بیان کو، یہ آیت انت اللہ تعالی یک واقعہ بیان کنگ ءَ انت، تخویف دنیوی یک ٹوئی نمونہ ہے کہ یہ تخویف دنیوی کہ تچو کہ موسی علیہ السلام ءِ نافرمانی ارا، موسی علیہ السلام ءَ شروگردانی فرعون کہ کو، تو فرعون اللہ تعالی چون عذاب ءِ تہا مبتلا کو، چون فرعون غرق بو۔ تو یہ نمونہ اور یہ واقعہ ادا بیان بیگ ءَ انت۔ یہ واقعہ قرآن مجید مختلف مقامات انت، حضرت موسی علیہ السلام ءِ اور فرعون واقعہ بیان بی۔ ادا واقعہ کسے قصہ بیان بیگ ءَ انت کہ اللہ تعالی فرمانی، ولقد ارسلنا موسی بآیاتنا وسلطان مبین۔ موسی علیہ السلام را اما آیاتاں داتن، حجج توحیدیانا اور واضح معجزات ما اردا فرعون طرف دیم the. فرعون نزدیک ہر وقت کہ موسی علیہ السلام، اللہ تعالی موسی علیہ السلام را کتاب تورات دا اور فرعون طرف دیم the. تو موسی علیہ السلام کہ فرعون یہ دات، تو فرعون سیل کو کہ موسی علیہ السلام را معجزات گونیں۔ موسی علیہ السلام را اللہ تعالی معجزہ داتت کہ موسی علیہ السلام لٹا را چگر دا، لٹ یک ٹوئی اژدہائی جوڑ بو۔ تو فرعون گو گوشتی، اے تو جادوگرے۔ اور موسی علیہ السلام دستارا وتی بغل ءَ دا، درے کو روچے وڑا اے دستا چمکت۔ تو یہ معجزات نے کہ آ فرعون پیش کو، تو فرعون بجائے ایشی کہ موسی علیہ السلام نبوت تمنی، فرعون گو ہذا ساحر کذاب، اے تو یک جادوگرے اور نبوت دعوی سے دروگ بری۔ یعنی موسی علیہ السلام را جادوگرے گو۔ تو پدا فرعون سیل کو کہ موسی علیہ السلام اگر مردمان اتباع رکو، یعنی بنی اسرائیل، تو موسی علیہ السلام متبعین باز بیان، تو فرعون یک آرڈر جاری کو۔ یعنی ہر وقت موسی علیہ السلام فرعون اللہ تعالی طرف کی دعوت دا، فرعون موسی علیہ السلام دعوت تر نہ منت اور فرعون آرڈر جاری کو کہ بنی اسرائیل ہرچین کہ بچکم بچکم کشت۔ بچکم کشت اور جنک کسن، جنک چونکہ ما نقصان دات نہ کنن، جنکن زندگ بلت۔ یہ بچکانی کشگ پچے؟ اے خاطرا کہ ایشاں نفری کم بی، یعنی یکی نفری کم کنگ خاطرا، تعداد کم کنگ خاطرا آئی گوں بنی اسرائیل بچکاں کشت۔ یہ آرڈر فرعون دو وار جاری کرتگ۔ یکی ہما وقتا کہ موسیٰ علیہ السلام پیدائش وقتا، کہ موسیٰ علیہ السلام پیدا بیگ ءَ دیم فرعون آئی نجومیاں گوشتت کہ تی سلطنت ءِ تہ یک بچکے پیدا بی، تی سلطنت ءِ ختم کنگ ءِ باعث جوڑ بی۔ تو فرعون آرڈر جاری کو کہ بنی اسرائیل ءِ تہ ہرچینکا بچک پیدا بی، مچ بچکاں قتل کنیت۔ حالانکہ آ تو بیوقوف ات، ہما کہ آئی جادوگراں گوشتت کہ اے وڑ بیت، کاہن ءُ نجومیاں، آ کار تو ضرور بی آئی، لیکن شی باوجود ایشی لک مردم کہ ہستی شہ بنی اسرائیل ءَ 100,000، لک مردم ایشی قتل کو۔ لیکن اللہ تعالیٰ موسیٰ علیہ السلام را ہمیشہ درمیان پیدا کو، موسیٰ علیہ السلام پیدا بو اور موسیٰ علیہ السلام پرورش ہم فرعون جندے گسے تہ بو۔ تو یک وقت قتل آرڈر آ وقت جاری کرتگ۔ دومی وار قتل آرڈر ہمے وقت جاری کو کہ موسیٰ علیہ السلام فرعون معجزات نشان دا۔ تو فرعون سیل کو کہ اگر ایشی را من انچو بلین، ایشی مردم باز بین، نفری زیادہ بی، تو فرعون حکم دا کہ بنی اسرائیل موسیٰ علیہ السلام قوم را چن، بنی اسرائیل بچکاں قتل کنیت اور جنکاں بلیت۔ اور فرعون کو گوشت من پدا ارادہ کو کہ من موسیٰ علیہ السلام جندا ہم قتل کنی۔ مگر شہ موسیٰ علیہ السلام ہیبت آ ترست، موسیٰ علیہ السلام را وت قتل نہ کو، حالانکہ تو ٹوئی بادشاہ ات فرعون، لیکن موسیٰ علیہ السلام را براہ راست قتل نہ کو، بلکہ ایشی خاطر یک میٹنگ لوٹائینتے اور شہ وتی مردم مشورہ کو، مشورہ کو کہ منی ارادہ ایش کہ موسیٰ علیہ السلام را قتل کنی، آیا قتل کنی مکنی۔ تو آئی مردمان گو، فرعون مردمان فرعون کہ موسیٰ علیہ السلام را قتل مکن، ایشی قتل کنگ جوان نہیں۔ نوں پچے آوان مشورہ اے قتل نہ دا؟ تو بعد اشن کہ یہ یک مردمے فرعون خاندان ءِ تھا، رجل مؤمن، ایشی واقعہ دیما کئے۔ آئی فرعون گو، فرعون رازدار ہما وت، یعنی فرعونی رازانی زانوک ہما وت ات۔ آئی فرعون مشورہ دا کہ موسیٰ علیہ السلام را قتل مکن۔ اور بعض گوشتارا دومی مردمان گو بلی قتل مکن تاکہ فرعون گو موسیٰ علیہ السلام لگتا، تاکہ اما جان چھٹتا شہ فرعونی وقتا۔ تو بہرحال آل مجلس فرعون مشورہ دا کہ موسیٰ علیہ السلام را قتل مکن۔ لیکن فرعون آئی گو نہ، بس من قتل کنین، اگر آوشی من خدا است تو بلی وتی خدا را توار کن۔ بوت کن بعضی مردمان فرعون گوشتا اگر تو قتل کنے کہ موسیٰ علیہ السلام مزنی بزرگی مردم، اللہ را توار کن، بددعا کن ترا۔ تو فرعون چی گو؟ وليدع ربه، بلی وتی ربا توار کن۔ یعنی مدد خاطر ربا توار کن، آوشی کہ شمانو بغیر کسی یک دیگہ رب است، تو بلی توار کن، من سیل کن چون رب ای مدد کن۔ تو آئی ارادہ کو موسیٰ علیہ السلام را قتل کنگے، لیکن موسیٰ علیہ السلام را کسی آئی قتل کرتے نہ کرتے۔ تو یہ فرعونی دربار تے یک مردم اتک، رجل مؤمن۔ یہ رجل مؤمن مختلف نام گوشگ بوتا، بعض گوشتا اشی نام حزقیل انت، اور بعض گوشتا اشی کسی نام شمعان انت، بعض گوشتا کہ حبیب اشی نام انت۔ تو بہرحال مختلف نام گوشگ بوتگ ایشی، لیکن راجحیں قول ایش انت کہ اشی نام شمعان انت۔ اے یک رجل مؤمن ات، فرعون خاندان ات، یہ بعض شن فرعون ناکوزاک ات۔ تو ایشی فرعون گو، ایشی گو، أتقتلون رجلا أن يقول ربي الله، شما انچیں مردمے را قتل کنگا ہو کہ آئی جرم نہ کرتا، آئی جرم ایش کہ آئی منی رب اللہ ایں۔ یہ تو یہ جرم نہیں کہ اللہ تعالیٰ رب منگا ایں۔ یہ انچیں مردمے رجل مؤمن، ایشی ایمان تو آورتت موسیٰ علیہ السلام سرا، مگر ایشی وتی ایمان را چیر داتت ما اللہ۔ ہر وقت کہ یہ گپا را کہ جتے تو پدا وتی قوما را خطاب کرتے، اے آئی خطاب قرآن مجید الفاظ تا آیگا ایں۔ وتی قوما را چے گو؟ گوشتی سیکن شما موسیٰ علیہ السلام را قتل کنگا ہو، یہ قتل کنگ بالکل بے فائدہ ایں۔ اے خاطرا کہ اگر موسیٰ علیہ السلام وتی دعوی تا اگر غلط ایں، یعنی غلط دروگ نبوت دعوی کرتا، تو اللہ وت آئرا نیلی، اللہ وت آئرا گی اگر آئی دروگ دعوی، اگر آئی دعوی سچا ایں، تو آ شمارا گوشگا ایں کہ اللہ عذاب کئے، ضرور شما سرا عذاب کئے۔ لہذا موسیٰ علیہ السلام را قتل کنگ ضرورت نہیں، موسیٰ علیہ السلام را قتل مہ کنیت۔ مزید قومانی کو، اے منی قوم، کہ مروچی تو شما اے مصر ملک ء تھا، شما غالب و شما حکومت سلگ ایں۔ اللہ ء کہ عذاب آت، شہ اللہ ء عذاب کسے شما را بچائینت نہ کن۔ تو فرعون کو، فرعون گوشت، من یک کار ارادہ را کرتا قتل کنگ، من قتل کنینے۔ تا ہرچی کہ تقریر کن، لیکن منی ارادہ قتل کنگ ء اور منی رائے صحیح انت اور من آئرا کسن قتل کنی۔ تو دوارگ ہما رجل مؤمن گو، من کسن ترسی شما سر اللہ عذاب مئی، چو کہ دیمے قومان سر عذاب آتا۔ ہرچی قوما نبی کہ نافرمانی کرتا، آن سر اللہ عذاب آتا، جو کہ نوح علیہ السلام قوم، قوم عاد، قوم ثمود، یہ ہرچی کہ ایشان کہ نافرمانی کو اللہ ایشان گتن، تو من شمئے خاطر ہم ترسیں کہ شمئے سر عذاب مئیے۔ تو یہ رجل مومن ہرچی کہ تقریر کو، لیکن فرعون گپ یک کہ آئی کو نہ من قتل کنی موسیٰ علیہ السلام را۔ بہرحال فرعون کسی یہ گپے پکا ارادہ رکھو کہ من کسی موسیٰ علیہ السلام را قتل کنی۔ دیمے رکوع تا ہمیشی واقعہ مزید آئے گئے۔ آخر انچو بو کہ ہمیں رجل مؤمن ایمان ظاہر بو۔ اول سر کسی شی تو ایمان را چیر داتگ، لیکن ہر وقت موسیٰ علیہ السلام طرف را گتے، موسیٰ علیہ السلام بارہ کہ گپ جت، تو ایشی کسی ایمان ظاہر بو۔ ایشی ایمان ظاہر بو تو فرعون چون کو، فرعون موسیٰ علیہ السلام توہین اور تحقیر خاطرہ اتی یک آئی یک وزیر تا نام ہامان ات۔ فرعون وزیر نام ہامان ات۔ ہامان گوشتے پمن یک ٹوئی بنگلہ جوڑ کن، ٹوئی انچیں محل جوڑ کن کہ چا باز برز بی، من آئی سر بالا بی سیل کنی کہ موسیٰ علیہ السلام رب کجا ہیں۔ کہ موسیٰ علیہ السلام شی کہ من یک رب است، من ٹوئی محل سر بالا بی موسیٰ علیہ السلام رب سیل خاطرہ۔ تو بہرحال یہ گپا را بطور تحقیر گو۔ نو یہ بعض روایت تک کہ انچیں محل جوڑ بو، بعض روایت تک کہ محل جوڑ نہ بو، اور بعض روایت تک کہ محل کی جوڑ بو، محل بلندی یک سر بو، خود بخود محل کپ جالا۔ تو یہ بطور تحقیر فرعون گو من انچیں ٹوئی محل جوڑ کن، من تاکہ آئی سر بالا بین، موسیٰ علیہ السلام خدا سیل کنی کہ موسیٰ علیہ السلام شی من خدا است۔ تو یہ فرعون گپا را جت۔ تو رجل مؤمن ءَ گوشتے، نی شما اتباع کنیت، من شمارا کس اللہ تعالی طرف دعوت دین، من شمارا جنت طرف، نجات طرف دعوت دین، شما من جہنم طرف دعوت دیت۔ تو آخر ایشان سیر کو کہ یہ اللہ طرف دعوت دے گئے، تو ارادہ اش کو کہ ہمیں رجل مؤمن قتل کنن۔ تو یہ رجل مؤمن سیر کو کہ پمن جاگہ نہیں، تو یہ شمی علاقہ جست شت کوانی تا، تاکہ کسی منی جان حفاظت بی۔ تو فرعون خبر کپت کہ ایشی ایمان طرف دعوت دا و قومارا موسیٰ علیہ السلام اتباع خاطر گوشتے۔ تو فرعون ایشی سر غصہ آت۔ تو روایت انت کہ فرعون ایشی گرگ خاطر، قتل کنگ خاطر 1000 مردم دیم the. 1000 مردم دیم the کہ برز بگیرت ایشرا اور ایشرا ہمودا قتل کنیت۔ نو واقعہ گوش داریت کہ ہر وقت کہ یہ مردم شتا، 1000 مردم شتا، تو یہ رجل مومن شتا تی کوہ تا اللہ عبادت را شروع کرتت۔ ہر وقت کہ 1000 مردم شتا روانہ بوتن، شتا ہمودا کوہ تا کہ سیرش کو، عجیب منظرے۔ یک جاگہ ہمیں رجل مومن اشتاتا نماز کنگا ایں، ہر طرف اشی جانور پیرا دئیگا ایں۔ یعنی ہما کہ جنگل ءِ جانوراں، شیراں، پلنگاں، آ اشی پیراداری ءَ کنگ ءَ، چوکیداری ءَ کنگ ءَ ایں اور یہ اشتاتا و نماز وانگ ءَ ایں۔ تو یہ 1000 مردم کہ پر اشی جنگ خاطر آتن، ہمیں جانوراں گت ہمیں 1000 مردم را ایشان کشتش۔ لاتین را وارتش، ختمش کو اور لاتین جست شمودا آتن واپس فرعون نزدیکا۔ ادا کہ آتن فرعون گوشتش کہ اما شتگن آودا نماز وانگ ءَ بوتا مگر جانور آئی پیرا دئیگا اتن۔ یہ من کان للہ کان اللہ لہ، ہر کس اللہ ءِ بوت اللہ تعالی آئی ءِ بی۔ نو یشی کہ اللہ عبادت کو، اللہ طرف کی دعوت دا، اللہ تعالی جانوران تابع کرت، یشی کہ جانور اش خاطر چوکیداری کرن۔ تو یشان جانوران ہمیں لاتی مردمان ختم کو اور لاتی مردم جستاں آتن فرعون نزدیکا اور فرعون گوشتش کہ اما شتگ اودا، لیکن جانور آئی چوکیداری کنگا اتن۔ تو فرعون پریشان بو کہ اگر یہ گپ تالان بو تو دگہ چینکہ مردم ایمان کاری۔ بجائے ایشی کہ آئی قتل ءَ دگہ چینکہ مردم ایمان کاری، تو فرعون زرت ہمیں باقی مردمان وت قتل کو۔ ہمیں 1000 تک لاتیں بچتگ آوان وت قتل کو تاکہ گپ تالان مبی، تاکہ مردم مزید ایمان میارن۔ تو یہ واقعہ را اللہ تعالی قرآن مجید یہ آیت تا بیان کو کہ یشی اتر اللہ تعالی خاطر کو، تو اللہ تعالی اشی چور حفاظت کو۔ اور اد موسیٰ علیہ السلام اور فرعون ہمیں مکالمہ، یہ ہم کس ذکر بیگا کہ اللہ تعالی موسیٰ علیہ السلام را چون کامیاب کو، فرعون کسے ایشرا قتل کرت نہ کو۔ اور یہ رجل مومن یک دگہ واقعہ ہے، سورۃ القصص تا ہم کہے۔ ہما وقتا کہ موسیٰ علیہ السلام ہما قبطی را قتل کو، تو پدا فرعون یک دگہ میٹنگ لوٹائینت موسیٰ علیہ السلام ءِ قتل ءِ بارہ کہ موسیٰ علیہ السلام ءَ چون کنن۔ تو آوانی مشورہ ہمے بو کہ موسیٰ علیہ السلام ءَ را قتل کنن۔ یہ شہ تورات رسگا و دیم واقعہ ہے۔ تو آخر مشورہ ای بو کہ موسیٰ علیہ السلام ءَ را قتل کنن۔ تو ہمے رجل مومن اتت، یہ پتہ شت موسیٰ علیہ السلام ءَ را گوشتے کہ تی قتل ءِ مشورہ بوتا، لہذا تشد درا۔ پدا موسیٰ علیہ السلام ولما توجہ تلقاء مدین، موسیٰ علیہ السلام مدین طرف روانہ بو۔ تو یہ ہما رجل مومن ات کہ ایشی موسیٰ علیہ السلام سر ایمان آورتت۔ تو اول سر ایشی وتی ایمان را پوشیدہ کرتت، لیکن آخر کس ایمان انچیں چیزے کہ ظاہر بی۔ اشی گپان وجہ ایمان اشی کسے ظاہر بو، تو ایشان قتل کنگ ارادہ ہر کو، لیکن اللہ تعالیٰ کسے آئی حفاظت کو۔ تو ہمیں واقعہ بیان بیگ ءَ ایں، یہ واقعہ تہ یہ سبق اور نتیجہ درکے کہ اللہ تعالیٰ یک تخویف دنیوی نمونہ بیان کو کہ رسول مخالفت کنگ، دین مخالفت کنگ، یہ تباہی اور بربادی ذریعہ ہے۔ چونکہ فرعون رسول مخالفت رکو، یہ رجل مؤمن قتل کنگ ارادہ رکت، تو اللہ تعالیٰ اشارہ چون ناکام کو۔ تو دین مقابلہ کنگ، دین والا مقابلہ کنگ، یہ تباہی کسے ذریعہ ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولقد ارسلنا موسی بآیاتنا وسلطان مبین۔ تحقیق ہم دیم the موسیٰ علیہ السلام را گوتی واضح نشانیاں و سلطان مبین اور گوں معجزاتاں واضح، الی فرعون وہامان وقارون، فرعون طرفا اور ہامان طرفا اور قارون طرفا۔ قارون یہ موسیٰ علیہ السلام ناکوزاک ات، ایشی واقعہ ہم سورۃ القصص آخر بیان بی۔ یک باز ٹوئیں سرمایہ دار ات۔ ہامان تو فرعون وزیر ات اور قارون یک باز ٹوئیں سرکاری ٹھیکیدار ات، ٹوئیں کسے سرمایہ دار ات۔ فقالوا ساحر کذاب، تو ایشان کو ساحر کذاب، موسیٰ علیہ السلام جادوگرے، کذاب، نبوت دعویٰ تے دروگ برے۔ موسیٰ علیہ السلام کسان معجزات پیش کو، لٹا را شکل، لٹے اژدہائی جوڑ بو، تو ایشان کو جادوگرے۔ فلما جاءهم بالحق من عندنا، ہر وقت موسیٰ علیہ السلام آورت آوان نزینکا، بالحق سچائیں گپا را، من عندنا شمی طرفا، قالوا اقتلوا ابناء الذين آمنوا معه، تو فرعون گو، اقتلوا ابناء الذين آمنوا، قتل کنیت بچکان ہماوان کہ ایمان آورتگ موسیٰ علیہ السلام، یعنی بنی اسرائیل بچکان قتل کنیت، واستحيوا نساءهم، او شان زالبول زندگ بلیت۔ زالبول ما نقصان دات نہ کنن، بلکہ زالبول شان امے کارا کن، امے خدمت تا کن، زالبول بلیت۔ وما كيد الكافرين إلا في ضلال، نا تدبیر کافران الا فی ضلال، مگر ختم بوگ، یعنی یہ کسے ناکام بوگ، فائدہ نہ اتشترا۔ وقال فرعون ذروني أقتل موسى، فرعون کو بل منا اقتل موسى، ما موسیٰ علیہ السلام را قتل کنی، وليدع ربه، بل کہ توار کنوتی ربا، وليدع ربه بوت کن بعضی مردم فرعون گشتا کہ آئرا اگر تا قتل کنی تکلیف دے تو اللہ شرطا، اللہ ترا گی بددعا کن ترا، تو فرعون چی گو وليدع ربه، بل توار کن۔ إني أخاف أن يبدل دينكم، منا خوف ایں کہ أن يبدل دينكم، شمئے دینا تبدیل کن۔ یعنی فرعون وتی خدائے، اترا خدائے گو، اور ہمیں وتی دینا را صحیح گو، موسیٰ علیہ السلام دینا خراب گو۔ کہ موسیٰ علیہ السلام توحید اللہ یک منگے دین آئرا غلط گو، اور وتی دینا را صحیح سمجھتے۔ وتی قوم والا نے گوشتے شمارا شمنی دینا، یعنی جوانے دینا وتی دین سمجھتے، وتی چے دینا شما دینا تبدیل کن۔ أو أن يظهر في الأرض الفساد، یا زمین تا کسے فساد تالان کن۔ وقال موسى، موسیٰ علیہ السلام فرمائے، موسیٰ علیہ السلام معلوم بو کہ ہمنی قتل ارادہ کرتا۔ إني عذت بربي وربكم، من پناہ لوٹیں شہ وتی ربا، شہ شمئے ربا، من كل متكبر، شہ ہر ہما تکبر کنوکا کہ لا يؤمن بيوم الحساب، یوم الحساب سرا، قیامت روچ سرا ایمان نیاری۔ وقال رجل مؤمن من آل فرعون، اور گوشت ہما رجل مؤمنا، مؤمن مردم من آل فرعون، شہ فرعون خاندان ایتت۔ بعض گوشتے فرعون ناکوزاک ات۔ يكتم إيمانه، ایشی وتی ایمان را چیر دا، گوشتے أتقتلون رجلا أن يقول ربي الله، آیا شما انچیں مردمے را قتل کنیت کہ آ گوشی منی رب اللہ تعالیٰ ایں؟ یہ تو جرم نہیں کہ قتل کنگ باعث بی، یعنی اللہ تعالیٰ رب منگ، شما ہمیں خاطر آئی را قتل کنیت کہ آ پچے اللہ را توار کن۔ وقد جاءكم بالبينات من ربكم، تحقیق آئی آورتا شمئے نزینکا واضح دلیل چہ وتی رب طرفا۔ آ رسول اللہ ای اور وتی رسالت خاطر آئی دلیل ہم آورتا۔ وإن يك كاذبا فعليه كذبه، اگر آ دروگ بری دعوی نبوت تا تو آئی دروگ نقصان آئرا رسی، وت آ ختم بی۔ وإن يك صادقا يصبكم بعض الذي يعدكم، اگر آ سچائیں تو يصبكم بعض الذي يعدكم، بعض ہما وعدہ کہ شما کرتگ عذاب ءِ، عذاب شما سرا کئیت۔ إن الله لا يهدي من هو مسرف، مسرف كذاب۔ اللہ تعالیٰ ہدایت نہ دنت ہما مردماں کہ شہ حد تجاوز کنوک و دروگ بریں۔ إن الله لا يهدي، ادخال الہی، اصطلاحات دوانت نہ کہ اللہ تعالیٰ کلام درمیان داخل ایں۔ إن الله لا يهدي من هو مسرف كذاب۔ يا قوم لكم الملك اليوم، تو رجل مومن مزید خطاب چلگا ایں۔ گوشتے اے منی قوم، لكم الملك اليوم ظاهرين في الأرض، مروچی روچ شمئے بادشاہی زمین تا، شمارا طاقت است مروچی روچ تا۔ فمن ينصرنا من بأس الله إن جاءنا، کئے امارا بچائینی، کئے امی مدد تا کن شہ اللہ عذابا، اگر اللہ عذاب کس آت۔ ہر چونیں طاقتوریں کسیں قومے بیت، تو آئرا اللہ تعالیٰ عذاب آت، اللہ عذاب کسی کسی مقابلہ نہ کن۔ یک وقت تک لہتیں ما دیم کہ چین گوشتگ کہ منی معیشت ہمینکہ پورا ایں کہ ہمارا وتی معیشت ءِ سرا مزید کار کنگ ءِ ضرورت نہ ایں۔ یعنی ہما ترقی ہما انتہا درجہ سر بوتگ انت۔ اللہ تعالی کہ عذاب اتکہ، اللہ عذاب مقابلہ رکو۔ فرمائنت کہ مروچی روچا شمارا اگر ہرچینکہ طاقت است، لیکن اللہ کہ عذاب ات، اللہ عذاب کئے مقابلہ کرت کن؟ قال فرعون ما أريكم إلا ما أرى۔ فرعون گو ما أريكم، من شما رایا ندین۔ یہ أرى يري إراءةً، ایش نشان دیگ معنی نہیں، بلکہ رایا گروک انت، ٹھیک ہے؟ ایش رؤیت گروک نہیں، بلکہ رایا گروک انت۔ ما أريكم، من شمارا مشورہ ندین، من شمارا نہ سمجھائینی، إلا ما أرى، مگر ہما چیزی کہ منی سمجھائے کہ، وما أهديكم إلا سبيل الرشاد، اور من شمارا رہنمائی نہ کنی مگر سیدھیں رہ طرفا۔ وقال الذي آمن، اور رجل مؤمن گو، يا قوم، منی قوم، إني أخاف عليكم مثل يوم الأحزاب، منا خوف شمئے سرا کہ شمئے سرا ہما پیش امتانی وڑیں عذاب مئیے، چو کہ پیش امتان کہ نبی مخالفت ہر کو چونیں عذاب آوان سرا ات، مثل دأب قوم نوح وعاد وثمود، چو کہ نوح علیہ السلام قوم حالت ات، اور قوم عاد، قوم ثمود، والذين من بعدهم، ہما کہ شہ آواں پدا اتنت، وما الله يريد ظلما للعباد، اور اللہ تعالی ظلم ارادہ نہ کن گو بندان۔ اگر یک مردمی را اللہ تعالی عذاب دن، یہ شائی بدعملی وجہ ایں۔ ويا قوم إني أخاف عليكم يوم التناد، اے منی قوم، منا خوف شمئے سر یوم التناد، یوم التناد، ہما روچ کہ آئی تہ باز توار بی۔ نو قیامت روچ نامان تہ یک نامی کسی یوم التناد۔ قیامت روچا یوم التناد پچے گوشگ بی؟ اے خاطر آئرا یوم التناد گوشگ بی کہ آ روچے تہ توار باز بی۔ باز مردم باز کسن توار کنن، یکی یہ اعلان بی، ہر وقت کہ نامہ اعمال انسان طول بیان تو اعلان بی کہ إن فلانا سعد سعادة لا يشقى بعدها أبدا، فلان کامیاب بوتا شد پد ایشی سر ناکامی نہیں۔ اور فلان، إن فلانا شقى شقاوة لا يسعد بعدها أبدا، فلان مردم بدبخت بوتا شد پد کبھی نیک بخت نہ بی۔ اور موتا ذبح کنگ بی، تو موت ذبح کنگ پد جنتیان خاطر اعلان بی، اے جنتی، شما جنت تا ہمیشہ بت، موت نہیں شد پد۔ اور جہنمی خاطر اعلان بی کہ اے جہنمی، موت ختم بو، نو شد پد ہمیشہ شما جہنم تا ہو۔ اگر موت بیاد جہنمیان سرا تو جان چھٹت چہ عذابا، لیکن موت ادا یک پسی شکل آرگ بی اور آئرا ذبح کنگ بی، تو جنتیان توار کنگ بی کہ شما مزہ کنیت، نو موت شد پد نہیں شما سرا ادا۔ اور جہنمیان گوشگ بی کہ شما جہنم تا بت، موت شما سرا نہیں۔ اور جنتی جہنمیان توار کنن، جہنمی جنتیان توار کنن، جنتیان آپ لوٹن۔ جنتی اشن کہ شمئے خاطرا آپ نیست، نو شمئے خاطرا ہچ چیزی نعمتے نیست کہ دنیا شما اللہ تعالی نافرمانی ار کرتا۔ تو خلاصہ قیامت روچ توار باز بی، یک آدگرا توار کنن، شہ فرشتان طرف توار بی۔ تو قیامت نامان تا یک نام یوم التناد ایں۔ یوم التناد یعنی چیخ و پخار، توار کنگ کسے روچ ایں کہ مختلف مردمان کسے اودا توار کنگ بی۔ دیما فرمائیت، یوم تولون مدبرین، ہما روچا کہ شما پشت دے تو ریت، یہ ہمے وقتا کہ حساب کتاب بیت، تو حساب کتاب بیگا و پد یہ وتی پشتا دیں رو جہنم طرف رون۔ ما لکم من اللہ من عاصم، نہ بی شمئے خاطر شہ اللہ طرف ہچ بچینوکے۔ ومن یضلل اللہ فما لہ من ہاد، ہر کس را اللہ تعالی گمراہ کو، نیست آئی خاطر ہدایت دوکے۔ ولقد جاءکم یوسف من قبل بالبینات۔ دیما آیتاں تہ اللہ تعالی یوسف علیہ السلام واقعہ بیان کن، فرمائنی کہ چونکہ شما موسیٰ علیہ السلام مخالفت رکو، شی تو دیم حضرت یوسف علیہ السلام را اللہ تعالی ہمے خاندان تہ دیم the. اے آیت تہ یوسف علیہ السلام کہ نام ذکر بو، تو ادا سوال ایش کہ یوسف علیہ السلام کجا یوسف مراد ایں؟ آیا یعقوب علیہ السلام بچک یوسف یا دگہ یوسف اے؟ تو بعض گوشتگ شی مراد حضرت یعقوب علیہ السلام بچک یوسف علیہ السلام ایں۔ چونکہ یوسف علیہ السلام ہم اللہ تعالی را نبی کو اور مصر تا دیم the, تو آ زمانہ تا ہم فرعون موجود ات اور فرعون عمر باز ٹو بو، 400 سال ہم برز آئی عمر ات۔ تو آئی یوسف علیہ السلام زمانہ را ہم دیست، یوسف علیہ السلام ہم انکار را کو۔ تو پدا موسیٰ علیہ السلام نبوت زمانہ را ہم دیست، ایشی ہم انکار را کرتے۔ تو بعض گوشتش یوسف علیہ السلام مراد یوسف بن یعقوب مراد ایں، یعنی یوسف یعقوب علیہ السلام زاگ ہما مراد ایں۔ اور بعض گوشتا یہ کسی یوسف، یوسف علیہ السلام نہیں، بلکہ ہما یوسف علیہ السلام خاندان تا دگہ ایک یوسف آئی نواسگ انت، ایک دگہ یوسف ہے۔ تو بہرحال آ یوسف علیہ السلام بھی یا دگری بھی، تو آ یوسف علیہ السلام کہ ایشاں نزدیک آت اللہ تعالی احکاماتانا واضح دلیلانا کہ آورتنتے، ایشاں یوسف علیہ السلام انکار کو۔ اور آئی انکار کرتش، پدا ایشاں گو کہ بس یہ یوسف علیہ السلام ختم بو، نو اشی موتا پد دگہ نبی ہم مئے دے نہیں ہے۔ تو شی دیم ایشاں ہم انکار کرتا، نو اید موسیٰ علیہ السلام را ہم انکار کرتش۔ تو خلاصہ یہ کہ ایشی مراد یا تو ہما یوسف علیہ السلام ایں یا دگہ یوسف علیہ السلام ایں کہ آ یوسف علیہ السلام خاندان تہا ایں۔ ولقد جاءكم يوسف من قبل بالبينات، تحقیق یوسف علیہ السلام آت شمئے نزدیکا بالبينات، گوں واضح دلائلا، فما زلتم في شك مما جاءكم به، شما ہمیشہ یک شکی تہ بوتو، ہما چیزی کہ شما داورتے، اے مسئلہ توحید بارہ شما شک کو، حتى إذا هلك، حتیٰ کہ ہر وقت یوسف علیہ السلام وفات بو، قلتم لن، هلك بمعنی مات، قلتم لن يبعث الله من بعده رسولا، شما گو اللہ تعالی دیم نہ دنت چہ پد یک رسول را، كذلك يضل الله من هو مسرف مرتاب، ہمے طریقہ اللہ تعالی گمراہ کن ہما مردماں را کہ چہ حد ءَ تجاوز کنوک اور دین بارہ شک کن، دین بارہ شک و شبہ پیش کن۔ الذين يجادلون في آيات الله بغير سلطان، ہما مردم کہ جھگڑا کن اللہ تعالی آیتاں تہا بغير سلطان أتاهم، بغیر یک دلیلی کہ آوان نزدیک آتا، كبر مقتا عند الله وعند الذين آمنوا، اے باز ٹوہیں ناراضگی گپے، باز غلطیں گپے اللہ نزدیکا اور مومنان نزدیکا۔ كذلك يطبع الله، ہمے طریقہ اللہ تعالی مہر جن، على كل قلب متكبر جبار، ہر تکبر کنوک اور ضدی مردمے کہ کسیں دلے تہا، ایشی مرد دلے تہا اللہ تعالی مہر جن تو ایمان ایشی کسے نصیب نہ بی۔ ادا قلب متكبر جبار، ایشی دو قرات انت۔ یک قرات اضافت ہے قلب متكبر جبار، قلب مضاف، متكبر جبار ایشی مضاف الیہ۔ تو مطلب تکبر کنوک دلے سر اللہ تعالی کسے مہر جن۔ یعنی ہر کسی دلے تہا کس تکبر بو، اترا مزن سمجھت، چمی مزنی وجہ اللہ آئی دلے سر انچیں مہر جن کہ آئرا ایمان نصیب نہ بی۔ چونکہ ایمان مردم دومی کہ اتباع کن، دومی تقلید کن، ہما مردمی کہ آئی دلے تہا عاجزی بی، ہر کسی دلے تہا کہ تکبر بو، آ دومی اتباع نہ کن۔ آ بزان کہ حق، لیکن حقا کسے نہ منی تکبر وجہ۔ تو یک ایش کہ على كل قلب متكبر جبار اضافت انت۔ دومی على قلب متكبر جبار، یعنی قلب موصوف، متكبر جبار ایشی صفت انت۔ قلب صفت آورتے کہ دل صفت ایش کہ دل تکبر کن، لیکن دل تکبر مراد ہمیں مردم جند متکبر ہے۔ لیکن دلار اے خاطر کو کہ حدیث ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، إن في الجسد مضغة، کہ بدن ءِ تہا یک حصہ است، یک عضوے است، إذا صلحت صلح الجسد كله، ہر وقت ہمے عضو جوان بو تو پورا بدن جوان بی، وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب، ہر وقت ہمے عضو خراب بو تو پورا بدن خراب بی، خبردار، وهي القلب، دل انت۔ مطلب ایش انت کہ یک مردمے اگر دل صحیح بو، دل ءِ تہا آئی شک و شبہ نہ کو، تو ایشی ہمے جوانی، ایشی ہدایت، ایشی اعضاء سر ہم ظاہر بی۔ اور اگر یک مردمے دل ءِ تکبر بو، تو دل ءِ تکبر آئی باقی اعضاء سر ہم ظاہر بی۔ تو ہمے خاطر تکبر ءَ را دل ءِ صفت آورتے کہ قلب متکبر، ہما دل کہ تکبر کن، تو دل ءِ کسے مردم وتی اصلاح کن، دل ءِ تہا شک و شبہ وتی کسے میاری اور دل ءِ تکبر مکن تو اللہ تعالی کسے انسان ءَ ہدایت دن۔ یہ پچے کہ یہ خاطر کہ تقلید و اتباع ہما مردمی کن کہ آئی تہا عاجزی بی، یک مردمے دل ءِ تہا کہ تکبر بی، آوشی من کسی اتباع نہ کنی۔ وقال فرعون يا هامان ابن لي صرحا لعلي أبلغ الأسباب۔ فرعون ہامان گو، اے ہامان، ابن لي صرحا، جوڑ کن پہ منی خاطر یک محلے، لعلي أبلغ الأسباب، تاکہ من أبلغ الأسباب، سر بین بی آسمانان راہان، أسباب السماوات، آسمان راہان، فأطلع إلى موسى، من سیل کنی موسیٰ علیہ السلام خدایا را، وإني لأظنه كاذبا، من تو گمان کنی موسیٰ علیہ السلام کہ دروگ بری، وكذلك زين لفرعون سوء عمله، فرعون خاطر مزین کنگ بو سوء عمله، ای خرابیں عمل۔ وصد عن السبيل، آئی روکگ بو شہ سیدھیں راہا۔ وما كيد فرعون إلا في تباب، نات فرعون یہ تدبیر، یہ إلا في تباب، مگر تباہ بوک۔ وقال الذي آمن يا قوم اتبعوني، دیما دوارگ تقریر ثالث رجل مومن ہے کہ آئی چون مردمان تقریر کو۔ گوشتی، يا قوم اتبعوني أهدكم سبيل الرشاد، اے منی قوم، اتبعوني، منی اتباع کنیت، أهدكم سبيل الرشاد، من سیدھیں راہ طرف شمئے رہنمائی کنی۔ يا قوم إنما هذه الحياة الدنيا متاع، اے منی قوم، یہ دنیا زندگی لہتیں روچے فائدہ ہے، وإن الآخرة هي دار القرار، اور آخرت ہمیشگی جاگہ ہے۔ یعنی دنیا ءِ تہا لہتیں روچ مردم فائدہ زوری، آخر شہ دنیا ءَ روت۔ تو لہتیں روچ فائدہ ءِ خاطر اللہ ءَ مردم ناراض مکن کہ لہتیں روچ فائدہ ءِ، شی فائدہ ءَ پد ہر مردم مری اللہ تعالی طرف ءَ رو۔ ہما زندگی کہ ہمیشگی زندگی، ہمائی خاطر مردم عمل کرنے کی عمل کن، اور آخرت دار القرار، ہمیشگی جاگہ ءِ، تو آخرت شما دنیا ءَ ترجیح دیت۔ من عمل سيئة فلا يجزى إلا مثلها، ہر کسی گناہ کار کو تو آئی بدلہ دئیگا نہ بی مگر ہمیں گناہ وڑیں، یعنی آئی خرابیں بدلہ دئیگا بی۔ ومن عمل صالحا، ہر کس نیکیں عمل کو، من ذکر و انثی، چاہے مردین زاگے چاہے زالبولے، اللہ تعالی قانون تو مچ برابر انت۔ مردین زاگے اگر نیکیں عمل کن، اللہ تعالی آئرا ثواب دن۔ زالبولے آ اگر نیکیں عمل کن، اللہ تعالی آئرا بدلا دن۔ و مؤمن، درانی کہ ایشی ایمان آورتا، فاولئک یدخلون الجنۃ، ای جنت داخل بنت، یرزقون فیہا بغیر حساب، بے حساب ایشان رزق دئیگ بی۔ ادا عمل صالح خاطر اللہ تعالی ایمان قیدا را جت کہ عمل صالح ہما مردم قبول بین کہ آئرا ایمان آورتا۔ اگر یک غیر مسلمے، کافرے، آ اگر نیکیں عمل کن، نیکیں عمل مطلب کافرے لیکن غریبانی خیالداری ء کن، کافرے گوتی ہمسایگا جوانی ء کن، اگر آ نیکیں عمل کن تو آئی نیکیں عمل آخرت پر خاطر ثواب نے۔ البتہ اگر یک کافرے صلہ رحمی ء کن، رشتہ داری ء خیالداری ء کن، غریباں نان دن، یا کافرے لیکن گوتی ہمسایگا جوانی ء کن، وقت یہ نیکیں عمل اللہ تعالی آئرا بدلہ دنیا تا آئرا دن، لیکن آخرت تا بدلہ خاطر ایمان شرطیں۔ ہرچین کہ نیکیں عمل کن، تیوگا دنیا غریباں اگر یک کافر نام دن، ایمان اگر نیاورتا، آئی کیس انت آخرت تا آئرا جنت نہ رو، پچے کہ ایمان شرطیں۔ تو ایمان شرطیں، ایمان پد گڑا عمل صالح قبول بیان۔ ویا قوم ما لی ادعوکم الی النجاۃ، اے قوم نچین کہ من شمار توار مکن نجات طرفا، وتدعوننی، ما لی ادعوکم نچین کہ ادعوکم الی النجاۃ، من شمار توار کن نجات طرفا، وتدعوننی الی النار، شما من توار کن جہنم طرفا۔ من شمار گوشگا ہوں کہ نیکیں عمل کنیت، شما من گوشگا ہوں کہ جہنمی عمل کن۔ تدعوننی لأکفر باللہ، شما من دعوت دیتا کہ من اللہ تعالی انکار کنی۔ و اشرک بہ ما لیس لی بہ علم، او گو اللہ تعالی شریک کنی ہما مردمانا کہ آئی بارا ہچ علم ہم نے، یعنی گو اللہ تعالی معبودان باطلان شریک کنی، حالانکہ ایشانی بارا ہچ دلیل ہم نے کہ معبودان باطل خدایان۔ و انا ادعوکم الی العزیز الغفار، من شمار توار کنی ہما ذات طرفا کہ غالب الغفار، مسلمانانی گناہاں معاف کنوکیں، گناہاں گندی لیکن گناہانی کس انت پوشیدہ کن۔ الغفار اللہ تعالی صفت ہیں۔ غفار اللہ تعالی ما صفت ہیں کہ بعض مسلمان انچیں انچیں مردم گناہ کن کہ اگر آ گناہ دومیاں معلوم بین، آ گناہ آنی وجہ دومی مارا وتی تہ نندگا ہم نیلن۔ اما انچیں انچیں کسیں گناہ کنن، اگر ہمیں گناہ دومیاں معلوم بی کہ اوڑے ایشی گناہ کرتا، کس مارا وتی تہ نندگا ہم نیلی۔ لیکن اللہ تعالی اوڑے ذات غفار ذات، ایوڑیں گناہاں ہم معاف کن۔ لا جرم انما تدعوننی الیہ، ضرور بہ ضرور پکائیں گپے کہ انما تدعوننی الیہ، کہ منا دعوت شما آئی طرف، لیس لہ دعوۃ فی الدنیا، آئرا دعوت حقی نیست، حق نیست آئرا دعوت دئیگ یا توار کنگ دنیا تا ولا فی الآخرۃ اور نہ آخرت تا۔ یعنی من انچیں مردم شما من اشت کہ معبودان باطلان توار کن، حالانکہ معبودان باطلان توار کنگ ہچ حقے نے۔ لا جرم، یقینی گپے، پکائیں گپے کہ اے توار کنگ حق صرف اور صرف اللہ تعالی رہن، معبودان باطلان اے حق نے۔ وان مردنا الی اللہ، اور امے واپسی اللہ تعالی طرف ہیں۔ وان المسرفین هم اصحاب النار، اور شاید تجاوز کنوک مردم جہنم روان۔ فستذکرون ما اقول لکم، نون اگہ شما منی گپا نزوری، شما یک انچیں روچے کہ منی گپا شما یاد کنیت۔ اے وتی قوما را گوشگا ایں۔ اے دین دعوت تی دنت، آخر چے گوشی کہ نون تو شما منی گپا نزوریت۔ نون شما کہ ہمیں قبرے تا بر شمار خبر کپی، شمار منی گپ یاد کائیں کہ رجل مؤمنا مارا چنیں تقریرے کرتت، لیکن اما آختائیں گپا را نزو۔ فستذکرون ما اقول لکم، زودی کہ شما یاد کنیت ہر چیزی من شمار گوشگا اوں۔ پدا اے رجل مؤمنا کہ تقریر کو، ایشی ایمان کہ ظاہر بو، تو ایشان ارادہ کو کہ رجل مؤمنا قتل کنن۔ واقعہ چوک من شما خاطر بیان کو کہ ایشان ارادہ کو قتل کنگے، فرعون 1000 مردم دیم the کہ برے ایشرا بگیرت اودا، لیکن اودا اللہ تعالی ایشی حفاظت رکو۔ و افوض امری الی اللہ، من وتی معاملہ اللہ ءِ حوالہ کنی۔ ان اللہ بصیر بالعباد، اللہ تعالی وتی بنداں گندوکیں، وتی بندانی اعمالان اللہ تعالی زانت کئے چونیں عملے کنت۔ اے آیت تفسیر تہ یک واقعے کسے لکھتا کہ دو مردم اتن بنی اسرائیل ءِ، یکے ءَ باز نیکیں عمل کو اور دومی سخت گناہگار ات۔ تو ہمے کہ نیکیں عملے کو، ایشی دومی ءَ را گو، گوشتے، نیکیں عمل کن، گناہاں بل، چو مکن۔ آئی گو بل نا بزان، من بزانی رب زان۔ دوارگ آئی گناہ کو، ایشی دوارگ ہمے وڑا کو، آخر ہمے کہ نیکیں ات، ایشی آئرا گو برا، تی ہچ بخشش نہ بیتا، ضرور دوزخ ءَ روئے۔ تی بخشش نہ بیتا، ضرور دوزخ ءَ روئے۔ تو آخر انچو بو کہ ہر دو وفات بوتن۔ فرشتہ آتن، ہما مردمے کہ آئی گناہ کو، آئرا تو آوان جنت ءَ بو۔ اور ہمے کہ نیکیاں کرت، ایشرا گتش دوزخ ءَ برتش۔ ایشرا اشکت اللہ ءِ رحمت ترا ہمینگا بند کرتا کہ تہ مردماں شہ شما معافی نہ بی، چون معافی نہ بی؟ ہر کسے گناہ کرتا، گناہ پدا گش اللہ تعالی معافی بلوٹی، اللہ تعالی ضرور آئرا معاف کن۔ ان اللہ بصیر بالعباد، اللہ تعالی وتی بنداں زانت۔ ہمے خاطرا شی آیت معلوم بی کس انسان کسے کم مہ سمجھی۔ ہر چونیں گناہگارے، آ گناہگار شہ وتا کم مہ سمجھی۔ بوت کنت آخر موت ءِ وقتا ترا تا انچیں عملی بکنے کہ شہ تا اللہ ناراض بی، اور ہمے گناہگار موتا و دیم توبہ کن، اللہ تعالی آئرا جنت تا با اور ترا جہنم با۔ تو ہر چونیں گناہگارے بی، کس شہ وتا کم مردم مہ سمجھی، اے مہ سمجھی کہ اوڑیں گناہگارے، اے اوڑیں نے، من شی جوانوں۔ وترا شہ کس کس جوان مہ سمجھی۔ ان اللہ بصیر بالعباد۔ فوقاه الله سيئات ما مكروا، اللہ تعالی بچائینت آئرا شہ ہما تدبیرے کہ فرعون کرتا چہ آئی خرابیا۔ وحاق بها، حاق بمعنی نزل، وحاق بآل فرعون سوء العذاب، نازل بو آل فرعون سرا خرابیں عذاب، یعنی دنیا تا آوانا اللہ تعالی عذاب تا گتن اور اے مش غرق بوتن، باقی آخرت عذاب۔ النار يعرضون عليها، جہنم آچ پیش کنگ بی اشانی سرا، غدوا وعشيا، صبح و شام، یعنی اے جہنم آچ برزخ تہا۔ ہر وقتے کہ انسان وفات بی تو قبر ءِ تہا ہم انسان را اگر نیکیں عمل کرتا تو آئرا قبر ءِ تہا پرے خاطرا ہم انعام و اکرام آئی کنگ بی۔ اگر آئی گناہ کرتا تو قبر ءِ تہا آئی عذاب کسے شروع بی۔ ہمے قبر ءِ تہا عذاب اشن برزخ ءِ عذاب۔ اہل سنت والجماعت نزدیکا اے عقیدہ انت کہ قبر عذاب، عذاب قبر برحق انت۔ کہ قبر عذاب کہ است برحق انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا مات عرض علیہ مقعده بالغداة والعشی۔ ہر وقت کہ یک مردم وفات بی تو صبح و شام اگر آ جنتی آئے، آئی جنت جاگہ نشان دئیگ بی اور آئرا گوشگ بی کہ اے تئی جاگہ انت، قیامت تا ہمدا روئے۔ یعنی قبر تہا آئرا اگر آ جنتی آئی جنت جاگہ نشان دئیگ بی تو آ شی وجہ خوش بی۔ اور اگر یک مردم جہنمی ہے تو ہر صبح و ہر شام، روزانہ صبح و شام آئرا آئی جہنم جاگہ نشان دئیگ بی کہ اے تئی جہنم جاگہ انت، قیامت کہ بی تو کہ بعد کش قبرا گڑا تا ہمدا روئے۔ اور اے آل فرعون فرمائنتے، النار يعرضون عليها غدوا وعشيا، صبح و شام ایشان جہنم نشان دئیگ بی۔ تو صبح و شام فرعونیانا آوان جہنم جاگہ نشان دئیگ بی۔ حدیث ہے کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، ہر مومن ہمے وڑیں، ہر مومن اگر آئی ایمان آورتا، نیکیں عمل کرتا، آئرا آئی جاگہ جنتی ہے، تو صبح و شام آئرا آئی جنت جاگہ دیدار کنائینگ بی۔ اور اگر آ جہنمی ہے تو صبح و شام آئرا آئی جہنم جاگہ نشان دئیگ بی کہ تئی آخر جاگہ ایش انت، قیامت روچ تا پاد کائے تو ادا روئے۔ تو اے کہ است عذاب قبر برحق انت۔ اہل سنت والجماعت نزدیکا اے روح مع الجسد، روحارا گوں جسما یک تعلقے بی، تو روحارا اور جسمارا اوار اگر آئرا عذاب دئیگی تو روح اور جسم اوار تکلیف بیان، روحارا ہم تکلیف بی اور جسمارا ہم کہ است تکلیف بی۔ باقی اے کہ قبر تکلیف بی، شی قبرا مراد کہ است یکے ہمے قبر لغوی انت کہ ہمے کھڈہ انت۔ دومی قبر جاگہ ہمودا کہ مرتا، چاہے آ یک آپے تہ غرق بوتا، چاہے آچے تہ سوتا، ہر جاگہ کہ بوتا آئی قبر انت ہما جاگہ۔ تو ہمودا آئرا عذاب بی، قبر عذاب کہ است برحق انت، گناہگار مردمان عذاب بی اور نیکیں مردمان قبر تہا آوانی جاگہ نشان دئیگ بی کہ اے شمئے جاگہ انت۔ النار يعرضون عليها، آچ آوان پیش کنگ بی، غدوا وعشيا، صبح و شام، یعنی آل فرعون را۔ ويوم تقوم الساعة، ہما روچ قیامت قائم بی، ادخلوا آل فرعون، یقال، گوشگ بی، ادخلوا آل فرعون، داخل کنت آل فرعون اشد العذاب، سختیں عذاب تہا۔ وإذ يتحاجون في النار، ہر وقت کہ جہنم آچ تہ جھگڑا کنن، فيقول الضعفاء للذين استكبروا، تو کمزور مردم ہما گوشن کہ آوان کہ تکبر کرتا، ہما کہ مزن سمجھگا بوتن، انا كنا لكم تبعا، اما شمئے تابع اتن دنیا تہا، فهل انتم مغنون عنا نصيبا من النار، آیا شما دور کرت کنت چما عذاب یک حصہ را، یعنی عذاب یک حصہ را شما دور کنت، شما کرت کنت؟ اے جہنم تہا ہما کہ ٹوئین اور مسترین اور کسترینانی گوت جھگڑا بی۔ یکے ہما کہ سردار اتن، دومی ہم گمراہ کنوک اتن، دومی ہما کہ ایشانی اتباع رش کو، ایشانی جھگڑا جہنم تہا بی۔ تو ہما کہ کمزورین انت، اے کمزورین ٹوئیناں گشن کہ دنیا تہا اما شما اتباع را کرتا، نوں مروچی اما شما عذاب تہا کسے گرفتار، نوں بیایت شما عذاب دور کنیت، اما شمئے وجہ اے بوتگن۔ تو مسترین چے گوشن؟ مسترین گوشن، انا کل فیہا، اما مچ ہمیشتا ایں۔ اما شما عذاباں دور کرتا نہ کنن، بس ہمیدا نندن، تو شود و پد سیل کنن کہ اما را، یعنی اما وت عذاب دور کرتا نہ کنن، جہنم کہ اما داروغہ فرشتہ ہستن، آواں مطالبہ کنن۔ شاواں یہ مطالبہ کنن کہ شما چو کنیت کہ یک روچے عذاب شما دور کنیت، یا برت اللہ تعالی را بگوشت کہ اللہ تعالی یک روچے عذاب دور کن شما۔ ظاہر ہے کہ اگر عذاب یک روچے دور بیت تو عذاب تو ہمیشگی ہیں، عذاب ایشانی۔ لیکن ایشانی جواب ایشن، اولم تک تأتیکم رسلکم بالبینات، فرشتہ ایشان عذاب نون دور نہیں ہے۔ دنیا ء شما ادھا ہدایت تہات، دنیا ء شما را جوانیں گپان گوشگ بو، مگر شما دنیا ء نہ منتن، مروچی روچ شما جاگہ کسے ہمیں جہنم ہیں۔ فرمائنت، قال الذين استكبروا إنا كل فيها، تو اما کہ مسترین آوشن کہ إنا كل فيها، ما وت ہمیں جہنم ء کپتگم۔ إن الله قد حكم بين العباد، اللہ تعالی فیصلہ کرتا کہ بندان درمیانا۔ وقال الذين في النار لخزنة جهنم، اور گوشنت ہما کہ جہنم ء تائیں، لخزنة جهنم، جہنم ء داروغہ خاطرا، ادعوا ربكم، ربا توار کنت، فرشتان گوشن کہ اللہ تعالی توار کنت، يخفف عنا يوما من العذاب، یک روچ عذاب کم کن شما۔ قالوا اولم تك، تو خزانہ جواب ایشی، قالوا اولم تك تأتيكم رسلكم بالبينات، آیا شمئے ادا نیاتن شمئے رسول گوں واضحیں دلیلاں؟ قالوا بلى، تو ایشاں ہاں آتن، تو شما پچے اتباع نہ کو؟ قالوا فادعوا، تو شما آوان توار کنیت، وما دعاء الكافرين، شما وت توار کنیت اللہ تعالی را، وما دعاء الكافرين إلا في ضلال، کافران توار نہ مگر بیکار، مگر یہ کہ سوائے گمراہی چیز نہیں، یعنی اگر توار کنن، توار ایشانی بے فائدہ ہیں۔ باقی یہ اللہ تعالی یک طرف ہے، یعنی کافران بیان بو، دیما اللہ تعالی مؤمنانی اور رسولانی کسیں بیان آئے کم کہ اللہ تعالی ہر ہر زمانہ تا وتی رسولانی کسیں مدد آئے کم، رسولانی وتی مدد آئے کم، اور اما کی دین مبلغین مدد اللہ تعالی ہمیشہ کو ہمیشہ کسیں اواریں۔ ادا یک سوالے، سوال ایش کہ اللہ تعالی فرمانی، إنا لننصر رسلنا، کہ امے مدد ہمیشہ گوں مئے رسولانی۔ حالانکہ چینکہ رسول آتگ دنیا ء تا، قومانش کہ دعوت داتا، قومان تو نہ منتا آوانا۔ حتیٰ کہ انچیں رسول ہم بوتگ کہ آوانا شہید کنگ بوتا، چونکہ یحییٰ علیہ السلام، زکریا علیہ السلام را ایشانا شہید کنگ بو، تو یہ تو رسولانی مدد تو نہ بو، چون رسولانی مدد بو؟ تو آئی جواب ایش کہ رسولانی مدد دو صورت ہیں۔ یکی تو ایش کہ اللہ تعالی رسولانی امداد کن، رسول غالب بیان اور مومن غالب بیان۔ چونکہ مسلمان، اللہ نبی زمانہ مسلمان اللہ تعالی کسے غلبہ دا، اسلامی فتوحات بوتن۔ دومی صورت رسول مدد ایشن کہ آئی دشمن ہلاک بی رسول ہے۔ دشمن ہلاکت ہم گویا رسول کس امداد ہیں۔ نون ہمیں مردمان کہ رسولان ایشان قتل کو، آیا یہ بچے تن؟ یہ ہم تو نہ بچے تن۔ تو یک طریقہ یہ چن کہ رسولانی مومنانی اللہ تعالی غلبہ بدن، یہ ہم یک مدد طریقہ ہے۔ دومی مدد طریقہ یہ چن کہ آ رسولانی دشمنان اللہ تعالی کسی ہلاک کن، تو دشمن ہلاکت ہمیں رسول کسی یک مدد دے۔ ہمیں خاطرہ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ اگر یک قوم یک رسول را قتل کن تو اللہ تعالی شا قوم تا 70,000 مردم کشی۔ یک رسول بدلہ اللہ تعالی 70,000 مردم کسن قتل کن۔ دیما فرمائنتے، اگر یک قوم رسول خلیفہ را، یعنی یک عالم را اگر قتل کرن، اللہ تعالی شا قوم 35,000 مردم قتل کن۔ یہ عالم بدلہ ہیں کہ عالم را کہ ناحق قتل کرن، تو چونکہ عالم رسول خلیفہ ہیں، رسول نائب ہیں، تو رسول خاطر 70,000 مردم اللہ تعالی شا قوم تا قتل کنائنی۔ اور اگر عالم چونکہ رسول خلیفہ ہیں، تو عالم جاگہ اللہ تعالی 35,000 کسی مردم شما قوم تا قتل بین کہ عالم را ناحق کشن قتل کرتا۔ یہ حضرت عبداللہ ابن سلام رضی اللہ عنہ جلیل قدر صحابی ہے، آئی کسی ملفوظ قول انت آئی۔ فرمائنت، إنا لننصر رسلنا، اما مدد کنن رسولانی، والذين آمنوا، اور آوان کہ ایمان آورتا، في الحياة الدنيا، دنیا زندگی تا، ويوم يقوم الأشهاد، ہما روچ کہ گواہ پادا کیاں، قیامت کے روچ بھی مختلف مردم گواہی دیاں، انبیاء کرام وتی امت سر گواہی دیاں، اور امت محمدی صلی اللہ علیہ وسلم آدگہ امت سر گواہی دن۔ يوم لا ينفع الظالمين معذرتهم، قیامت کے روچ بھی آ روچ تا ظالمان آوانی معافی، آوانی بانہ، معافی آوانی فائدہ نہ دن۔ آ روچ ہرچین کہ معافی لوٹ معذرت کنن، آ فائدہ اش نہ دن۔ ولهم اللعنة، لعنت اشان خاطر، ولهم سوء الدار، ولهم خبر مقدم، سوء الدار مبتدا مؤخر، ولهم سوء الدار، اشان خاطر خرابی ٹھکانہ ہے۔ ولقد آتينا موسى الهدى وأورثنا بني إسرائيل الكتاب، تحقیق موسیٰ علیہ السلام را ما ہدایت دا اور بنی اسرائیل را ما کتاب دا، هدى وذكرى لأولي الألباب، ہدایت اور تذکرہ بے عقل مندان خاطرہ۔ فاصبر إن وعد الله حق، دیما تسلی، تسلی ونت نہ اصطلاحات انت۔ کہ وقت انچ بی کہ اللہ رسول را شا امت طرفا، ہما کہ نہ منوک شا منکرین طرفا قسمہ قسمہ تکلیف رسی، تو اللہ تعالی آیت نازل کو رسول تسلی خاطرا، تو یہ آیت تسلی آیتیں، فاصبر ان وعد اللہ حق، تو صبر کن اے منی نبی، ان وعد اللہ حق، بے شک اللہ تعالی وعدہ برحق انت۔ واستغفر لذنبک، اور وتی امت گناہ خاطر معافی لوٹ، لذنبک من لذنب امتک، مضاف دا محذوف انت۔ واستغفر لذنبک، واستغفر لذنب امتک، وتی امت گناہ خاطر معافی لوٹ۔ وسبح بحمد ربک، وتی رب تسبیح بوان گناہ تعریفا، بالعشی والابکار، صبح و شام، صبح و شام اللہ تعالی کسن تسبیح کن۔ اللہ تعالی تسبیح، اللہ ذکر ہر وقت کنگی، لیکن صبح و شام انچیں وقتاں قبولیت وقتاں تو مردم ضرور بہ ضرور صبح و شام اللہ تعالی تسبیح کن۔ آدگہ اوقات تسبیح انچ ضروری ہیں۔ اگر روچا مردم گوتی کارا مشغول ہیں، کارے دوران ہم کسن تسبیح کرتا کن، اور اگر روچا تسبیح نہ کرت تو صبح و شام ضرور تسبیح کن۔ بعض مفسرین کرام لکھتا کہ شے پنچیں نمازانی فرضیت و دیم صبح و شام صرف دو نماز تن، دو رکعت صبح، دو رکعت شام آیتن، پدا پنچ نماز فرض بوتن، تو ابتداء صبح و شام نماز شون۔ وسبح بحمد ربك بالعشي والإبكار۔ إن الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم، بے شک ہما مردمے کہ جھگڑا کنن اللہ تعالی آیتن تا بغیر سلطان أتاهم، بغیر ایک دلیل کہ آو نزدیک آتا، إن في صدورهم إلا كبر، نئیں شان دلاتا من دلان تا مگر تکبر، ما هم ببالغيه، اے سر بوک نہ انت آئی انتہایا، یعنی اے تو مزن اتر سمجھن، لیکن مزنی سر بوک نہ انت۔ فاستعذ بالله، اللہ تعالی پناہ بلوٹ، إنه هو السميع البصير، اللہ تعالی اشتی اشکن تر گندی۔ لخلق السماوات والأرض أكبر من خلق الناس، البتہ آسمان و زمین پیدا کنگ زیادہ ٹوئیں من خلق الناس، شہ مردمان پیدا کنگا۔ یعنی اے کافر اش سمجھن کہ اما یک وار مرتم مرگا و پد دوارہ چون پیدا بیاں؟ تو اللہ تعالی دلیل بیان فرمائنگا ایں۔ شمارا اللہ تعالی دوبارہ پیدا کن، اے آسمان و زمین پیدا کنگ باز ٹوئیں کارے شہ انسانان پیدا کنگا۔ اللہ تعالی آسمان زمین را پیدا کرت کو، تو قیامت تر شمئے پیدا کنگا مش مشکلیں کارے نہ ایں۔ ولكن أكثر الناس لا يعلمون، لیکن اکثر مردمان نہ زانن۔ وما يستوي الأعمى والبصير، اور برابر بوت نہ کنن کور اور بینا۔ یک مردمے ہمائیں کہ کوریں، دیما راہا نہ گندی، دومی ہمائیں کہ آئی چم پچ انت، آ راہا گندگا انت۔ آیا اے ہر دو برابر بوت کنن؟ برابر بوت نہ کنن۔ تو ہمے طریقہ کافر اور مسلمان برابر بوت نہ کنن کہ کافر جاگہ جہنم انت، مسلمان جاگہ جنت انت۔ اے مسلمان مثال چم پچے نہ گیں اور کافر مثال کورے گیں۔ تو کور اور بینا برابر بوت نہ کنن، تو کافر اور مسلمان برابر بوت نہ کنن۔ والذين آمنوا وعملوا الصالحات، اور ہماواں کہ ایمان آورتا اور نیکیں عمل کرتا، ولا المسيء، اور نہ گناہگار، ہمے گناہگار نیک یا مرد برابر بوت نہ کنن۔ قليلا ما تتذكرون، باز کم شما نصیحت حاصل کنیت۔ تو ہر وقت کہ اے برابر نہ بین، تو انچیں روچی ضرورت انت کہ آ روچ اشان درمیان فیصلہ بی کہ ایشی نیکیں عمل کرتا، ایشی گناہ کرتا، ایشی بدلہ روچ کجام روچ انت؟ إن الساعة لآتية لا ريب فيها، آ قیامت روچ انت۔ قیامت کہ روچ کئے تو نیکیں را آئی بدلہ دئیگ بی اور گناہگار را آئی بدلہ دئیگ بی۔ إن الساعة لآتية، بے شک قیامت آؤکیں، لا ريب فيها، قیامت تے شک نے، ولكن أكثر الناس لا يؤمنون، لیکن اکثر مردم ایمان نیارن۔ اے آیت انت اللہ تعالی عذاب قبر ء ہم کسی تذکرہ رکھو، فرمائنت کہ عذاب قبر برحقیں، یعنی قیامت روچا کہ یعنی ہمیں مردم کہ فوت بیاں اگر خرابیں عمل اش کرتا تو ایشان عذاب قبر بی۔ یک حدیث نقل ہمیں آیت تفسیر ہے تا، است عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ یک زالبور منی نزدیک آت، آئی گپ جت، گپ ء تہ آئی گو، وقاك الله عذاب القبر، اللہ تعالی ترا شہ عذاب قبر بچائینی۔ تو حضرت عائشہ رضی اللہ عنہا ہمیش تذکرہ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو کہ یک زالبول کے عذاب قبر نام آئے گی، آیا عذاب قبر است؟ تو تنی وقت اللہ رسول نزدیک عذاب قبر بارہ ہچ چیزے نہیں آتا تو حکمے۔ تو اللہ رسول فرمائیں کہ نہ، آ غلط ہے، عذاب قبر نہیں۔ تو شود و پد اللہ تعالی وتی نبی ء را عذاب قبر ء بارہ ء اطلاع دا۔ تو یک روچ اللہ ء رسول نصف النہار ء وقت ڈن ء درات گوشتے، القبر قطع اللیل المظلم، کہ قبر یہ تارمیں شپ ء ٹکرے وڑیں یک ٹکرے۔ یعنی قبر ہمینکہ تارما بی، چونکہ تارمیں شپ چون بی، تو قبر ہمے وڑیں۔ دیما اللہ ء رسول فرمائنت کہ اے مردمان، ہما چیزے کہ من زانی اگر شما بزانتے، شما کم ماندت اور باز اگریت شما۔ شما کم ماندت اور باز اگریت اور عذاب قبر ء، چہ عذاب قبر ء وجہ پچے کہ عذاب قبر برحق انت۔ تو ششی معلوم بی کہ ہما مردمے کہ مسلمان انت، اگر ایشاں نافرمانی کرتا، عذاب قبر ایشاں ہم بوت کن۔ اور کافران تو انچا عذاب قبر بی، اور صبح و شام ایشانا کسے جہنم جاگہ ایشانا نشان دئیگ بی۔ دیما آیت، وقال ربكم ادعوني استجب لكم، اللہ تعالی فرمانی کہ شما دعا کن، من شمئے دعایاں قبول کنی۔ اللہ تعالی یہ امت را خصوصیت داتا۔ دیمے رسولان اللہ تعالی گپارا گو کہ اے رسولان، شما دعا کن، من شمئے دعایا قبول کنی۔ مفسرین کرام لکھتا، یہ ہمے امت خصوصیت ایں۔ ہمے گپ کہ دیمے رسولان گوشگ بو کہ اے رسولان، شما دعا کنیت، من شمئے دعایا قبول کنی۔ ادا یہ امت محمدیہ را اللہ تعالی گو، اے امت محمدیہ، شما دعا کن، من شمئے دعایا ضرور ضرور قبول کنی۔ اور حدیث ءِ تہ کہ ہما مردمے کہ آ دعا نہ کن، ہما مردمے کہ ضرورت خاطر شہ اللہ تعالی دعا نہ کن، سوال نہ کن، اللہ تعالی آئی سرا غصہ کن۔ تو یہ معلوم بی کہ ہر ضرورت خاطر شہ اللہ تعالی کسے سوال کنگی، ہما مردمے کہ سوال نہ کن شہ اللہ تعالی، اللہ تعالی کسے آئی سرا غصہ کن۔ باقی ہر چونیں دعائے کسے بی، اللہ تعالی دعائے کسے قبول کن۔ دعائے قبولیت مختلف صورت ہیں۔ وقت انچ بی کہ ہما چیزاں انسان شہ اللہ تعالی لوٹی، ہما چیزاں انسان اللہ تعالی دن۔ وقت انچ بی کہ آ چیز تو انسان ہر نہ رسی، لیکن شاہی جوانیں دگہ چیزے رسی۔ وقت انچ بی کہ شمی ایشی وجہ، دعائے وجہ، یک مصیبت ایشی سرا آوک ات، آ مصیبت آوکیں شاہی سرا دور کئے۔ تو مختلف صورت کسے دعائے قبولیت ہے۔ مگر خوب یاد کنیت، اللہ تعالی دعائے قبول کن، دعائے قبولیت خاطر لہتیں شرط است۔ اولی شرط ایش کہ ہما مردم دعائے اللہ تعالی قبول کن کہ آ وتا شہ حرام بچائینی۔ ہر کسی کہ حرام بوا تو حرام خور ہے، اللہ تعالی دعائے قبول نہ کن۔ تو حرام بچگ دعائے قبولیت خاطر شرط ہیں۔ اللہ تعالی ہمائی دعائے قبول کن کہ شہ حرام بچی۔ دومی ایش کہ ہما مردم دعائے اللہ تعالی قبول کن کہ دعا گو توجہ آئے کن۔ باقی غفلت و بے پرواہی در کسی کہ دعائے کن تو یہ وڑیں دعائے اللہ تعالی قبول نہ کن۔ چونکہ ششکا دعا وانگئیں، دست چست، ششکا سیر کن دگہ طرفیا، تو یہ وڑیں غفلت والا دعائے، بے پرواہی والا دعائے اللہ تعالی قبول نہ کن۔ یکے ایشیں حلال بور، حلال وروکی مردمے دعائے اللہ قبول کن، اور گو توجہ یک مردمے کسے دعا کن، تو یہ وڑیں مردمے کسے دعائے اللہ تعالی قبول کن۔ حدیث ءِ تہ، من فتح له منكم باب الدعاء فتحت له ابواب الرحمة۔ ہر کسی خاطر دعائے دروازہ پچ بو، تو پاری خاطر رحمت دروازہ پچ بوتا انچو سمجھ۔ ہما مردمے کہ آئی ہیل کرتا، وتی ہر ہر کاراں شہ اللہ تعالی لوٹی، ہر ہر کارے خاطر کہ شہ اللہ تعالی دعائے کن، حدیث فرمانی، فتحت له ابواب الرحمة، پاری خاطر رحمت دروازہ پچن۔ دیما فرمائے نبی صلی اللہ علیہ وسلم، وما سأل الله شيئا احب الیہ من ان یسأل العافیة۔ شموشن بہترین چیز کہ انسان شہ اللہ تعالی طلب کنت، آ عافیت انت۔ انسان شہ اللہ تعالی دنیا و آخرت عافیت طلب کن کہ اللهم انا نسألك العفو والعافية في الدنيا والآخرة۔ عافیت، یعنی عافیت مطلب شہ ہر ہر مرضان اے اللہ مارا صحت دے، شہ ہر ہر غمان مارا نجات دے، شہ رزق تنگیاں دور کن۔ عافیت تمام چیزیں انسان کسے عافیت لوٹی، تو حدیث ساتھ کہ بہترین چیز کہ انسان شہ اللہ تعالی طلب کن، آ عافیت انت۔ اللهم اعف عنا فإنك عفو كريم۔ یہ وڑیں عافیت کسے انسان دعا کن شہ اللہ تعالی یا، یہ بہترین کسے چیزے۔ اور دعائے کسے ادب ایش انت کہ یک مردمے دعائے کن تو فقہاء لکھتا، و دستان تن سینہ کسے چست کن اور دستان درمیان چو فاصلہ کن۔ اگرچہ یہ وڑم جائز انت، لیکن مستحب ایش انت کہ دستان تن سینہ کچا برز کن اور دستان درمیان کسے وتی چو فاصلہ کن کمے۔ یہ طریقہ دعا کن، دعا گو آدابا بی تو اللہ تعالی یہ وڑیں دعا قبول کن۔ باقی آ دعا کہ گو غفلت و بے پرواہی بی، آ وڑیں دعا اللہ تعالی قبول نہ کن۔ تو یہ آیت اللہ تعالی وت حکم داتا کہ اے انساناں، اے مسلماناں، شہ اللہ تعالی دعا کن، شہ من دعا کن، من شمئے دعایاں قبول کنی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وقال ربکم ادعونی استجب لکم۔ اللہ تعالی فرمائنتا، ادعونی، شہ من دعا کن، استجب لکم، من شمئے دعایاں قبول کنی۔ ان الذين يستكبرون عن عبادتي، ہما مردمے کہ تکبر کنن شہ منی عبادتا، اودا دعائے گو، ادا عبادت گو، یہ خاطر کہ دعا وت یک عبادتے۔ یک مردمے اگر دعا کن، دعا قبول بو یا نہ بو، دعائے خاطر عبادت ثواب لکھگا بی آئی خاطرا۔ یک آئر بدلے ضرور دیگا بی، یعنی ہمے دعا کنگ وت یک عبادتے۔ چونکہ نماز یک عبادتے، اللہ تعالی ثواب دن، تو دعا وت یک عبادتے۔ تو دعائے ثواب ضرور رسی، چیز برسی یا مرسیتے۔ ان الذين يستكبرون عن عبادتي، ہما مردمے کہ شہ منی تو عبادت آئی دعا کنگا تکبر کنن، دعا نہ کنن، سيدخلون جهنم داخرين، آ ذلیل بنت اور جہنم تا کپن۔ الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه، دیما اللہ تعالی دلیل توحید، عقلی دلیل بیان فرمائنگا۔ الله الذي جعل لكم الليل، اللہ تعالی ہما ذات انت کہ شمئے خاطرا جعل لکم اللیل، شپارا شمئے فائدہ خاطرا جوڑ کرتا، لتسکنوا فیہ، تاکہ شپے تہا شما آرام کنیت، والنہار مبصرا، اور روچارا اللہ تعالی روشن جوڑ کرتا۔ یہ اللہ تعالی نظام کائنات انت، انچو جوڑ کرتا، شپارا تارمہ کرتا کہ شپے تہا ہر مردم آرام کن۔ یعنی تمام انسانیت آرام خاطرا اللہ تعالی یک وقت مقرر کرتا۔ اگر یہ آرام وقت مقرر کنگ اگر انسان دستا داتی نے، تو یک مردم پتی آرام خاطر دگہ وقتی جوڑ کو، دومی دگہ وقتی پت تجویز کو، تو یہ مردم ار گناہی کارے است، حالانکہ آنو واب انت، اور آ کہ پاد کات یہ ٹیما واب انت، تو اللہ تعالی تمام انسانانی آرام خاطر یک وقتی جوڑی کو کہ یہ وقت شمئے آرام انت اور یہ وقت شمئے ذریعہ معاش انت۔ والنہار مبصرا، ان اللہ، اور روچا روشن جوڑی کو، ان اللہ لذو فضل علی الناس، اللہ تعالی فضل کنوکیں، مہربانی کنوکیں مردمان سرا، ولکن اکثر الناس لا یشکرون، لیکن اکثر مردم شکر نہ کنن۔ ذلکم اللہ ربکم، یہ اللہ تعالی انت شمئے رب انت، خالق کل شیء، اللہ تعالی ہر چیز پیدا کنوکیں، لا الہ الا ہو، اللہ بغیر دگہ معبود نے، فانا تؤفکون، پدا شما کجا گردینگ بیت، کجا روگا شما؟ اللہ رشتہ۔ کذالک یؤفک الذین، ہمے طریقہ گردینگ بی ہما مردمانا، کانوا بآیات اللہ یجحدون، کہ اللہ تعالی آیتاں انکار کنن، آ اللہ دربار رشتگش دگہ جاگہ رون۔ اللہ الذی جعل لکم الارض قرارا، یہ دلیل عقلی توحید، دوسری دلیل آفاقی۔ اللہ الذی جعل لکم الارض قرارا، اللہ تعالی ہما ذات انت کہ شمئے خاطر کرتگ زمین را قرار جاگہ، کہ زمین سرا شما برقرار ہو، زمین شمارا کس زرتگ، زمین حرکت نہ کن۔ والسماء بناء، آسمان اللہ تعالی پہ شمئے خاطر چھتے جوڑ کرتا۔ وصورکم فاحسن صورکم، اللہ تعالی شمارا صورت داتا، فاحسن صورکم، اور بہترین شمارا صورت داتگے۔ اما وقت وتی صورت سرا غور کنن، انسان اللہ تعالی چونی خوبصورت شکل داتا کہ انسان دو پادے سرا گردی، انسان سرگ چست انت۔ اگر انسان سرگ جانورانی وڑا جال بوتیں، چونکہ پسن گوکن چون سراوانی جال انت، تو انسان کجا آ وڑ کس انسان لذت تکات اور انسان گشت کو؟ تو انسان اللہ تعالی یہ جوڑ کرتا، سیدھا انسان کسن قامت، ورگ جاگہ انسان کسن تے برزا اور پیشاب جاگہ کسن جالا، تاکہ انسان بدن ملوث مبی۔ یہ خوبصورت شکل اللہ تعالی کہ انسان خاطر جوڑ کرتا۔ ورزقکم من الطیبات، اور اللہ تعالی شمئے رزق داتا پاکیں چیزاں۔ ذالکم اللہ ربکم، اللہ تعالی شمئے رب انت۔ فتبارک اللہ رب العالمین، پدا بابرکت انت، عالیشان رب اللہ تعالی، رب، عالیشان ذات اللہ تعالی کہ رب العالمین، رب العالمین انت۔ هو الحی، اللہ تعالی ہما ذات انت کہ ہمیشہ زندہ انت، اللہ تعالی سر موت نہیں، شما وقت ہمیشہ است۔ لا الہ الا هو، اللہ بغیر دگہ معبود نہیں۔ فادعوہ مخلصین لہ الدین، اللہ تعالی توار کنیت، دعا کنیت، مخلصین لہ الدین، عبادت آئی خاطر خاص کنیت، یعنی شرک مکن گناہی۔ الحمدللہ رب العالمین، تمام تعریف اللہ خاطر ہیں کہ رب العالمین، تمام جہانانی رب انت، تمام جہانانی پرورش کنوکیں اللہ تعالی انت۔ مخلصین لہ الدین، یعنی عبادت اللہ تعالی خاطر خاص کنن، لا الہ الا اللہ محمد رسول اللہ وانن، الحمدللہ رب العالمین۔ مفسرین کرام لکھتا، قرآن مجید تہ مخلصین لہ الدین و پد الحمدللہ ذکرات۔ تو یک مردمے کلمہ لا الہ الا اللہ کثرت وانی، تو آخر چے گوشی؟ الحمدللہ رب العالمین۔ قل انی نہیت، شد پد موقع۔